بانی پی ٹی آئی ءُ بشرا بی بی ءِ ہلاپ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ گوشدارگ بیتگ۔ راولپنڈی ءِ احتساب آمیدگس ءِ جج ناصر جاوید رانا ءَ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی آئی ءَ 14 سال جبکہ بشرا بی بی ءَ 7 سال قید ءِ سزا گوشدارینتگ۔ ایشی ءَ ابید بانی پی ٹی آئی ءَ 10 لکھ ءُ بشرا بی بی ءَ 5 لکھ کلدار ءِ جرمانہ ءِ سزا ہم گوشدارگ بیتگ۔ آمیدگس ءَ القادر یونیورسٹی ءَ سرکاری تحویل ءَ زورگ ءِ ہم فرمان داتگ۔ بانی پی ٹی آئی ءُ بشرا بی بی ءِ ہلاپ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ گوشدارگ بیتگ۔ راولپنڈی ءِ احتساب آمیدگس ءِ جج ناصر جاوید رانا ءَ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی آئی ءَ 14 سال جبکہ بشرا بی بی ءَ 7 سال قید ءِ سزا گوشدارینتگ۔ ایشی ءَ ابید بانی پی ٹی آئی ءَ 10 لکھ ءُ بشرا بی بی ءَ 5 لکھ کلدار ءِ جرمانہ ءِ سزا ہم گوشدارگ بیتگ۔ آمیدگس ءَ القادر یونیورسٹی ءَ سرکاری تحویل ءَ زورگ ءِ ہم فرمان داتگ۔